با سلام و درود به پایان خدمت دوستان عرض میکنیم. باز نقشه دیگری راهاندازی معرفی به صورت ستاره سکشنجا در نمود 3D. درس قبلی ما نقشه‌اش را بررسی کردیم و امروز میخواهیم نمود 3D شان با یکدیگر به انجام رسونیم. ما در اینجا باز یک منبع داریم، محافظه‌ای 3 فازه و یک فازه. ما از 3 تا کانتاکتور و یک محرک 6 سیم. محرکی 6 تا سیم. کانتاکتور یکم طبق پیشفرض کانتاکتور اساسی، کانتاکتور دوم ستاره و سیوم هم سکندری. یعنی طرز کاری به همین شکل بود که یکم ما کانتاکتور یکم با کانتاکتور دوم وصل میکنیم و پس از فاصله معینی وقت یعنی ریلی زمان پس از تاخیر در وصل کانتاکتور دوم از مدار ختم میشه و سه وصل میشه. و همین نقشه را میریم به دیگر به انجام میرسونیم. یعنی ما اگر اینجا بینیم فاز از محافظه آمد رفت تیغه بسته 9596 و از اینجا خارج شد آمد با استاپ تیغه بسته استاپ و تیغه بسته استاپ با تیغه بازی استارت. نیترال هم با هم سیمپیچ ریلی زمان هر سه کانتاکتور رو به واسطه وصل است. و فاز اکنون از وصل ما خارج شد آمد با سیمپیچ ای یک. سیمپیچ ای یک و ما گفتیم که کانتاکتور کم یک به نمود راه اندازی محرک به صورت دائم است و این موازی می شود تیغه بازی کلیدی وصل ما با رقم 1314 کانتاکتوری کم یک. اینجا بینید یعنی درآمد رقم 3 به 13 و رقم 4. این رقم 4 ما بینیم اگر علاقه آمده است تا به سیمپیچی ای یک نزدیکی خودی کانتاکتور. و بعد از این زمانی که ام یک فعال شد و ریلی زمان بینیم تیغاشا شما بهتر درک کنید. ما گفتیم رقم 9 10 11 12 اینا کم هستند. رقم 1 در یکم تیغا بسته و 5 باز، در دوم 2 بسته 6 باز، در سوم هم 3 بسته 7 باز و همین طریق ما یکی از این تیغا را استفاده میکنیم. فرض کنید ما همین 9 استفاده میکنیم که در اینجا تیغه بسته 1 هست و تیغه باز 5. بگذار به همین شکل بسیم تا که به نقشه ما فهموده باشد. یعنی از همین استارت ما خارج شد، یعنی تیغه باز که آمده بود با 13 و 13 خارج شد آمد 14 یعنی همین سیم. بعد از وصل تیغه خود نگاه داریم که میه یعنی همین سیم است. بعد همین سیم میگیریم ما با رقم 9 اتصال میکنیم. یعنی آمد با پس از وصل تیغه بازی کانتاکتور کم یک و از تیغه بگذار نمودی داده کنیم تا که بازم آسان تا شد. این از تیغه بسته یکی ریلی زمانی ما فاز آمد با تیغه بسته کم یک یعنی 21
22. باز تیغه بسته خارج شد، رفت به یکی کمی 2. برای اینچین از تیغه بازی رله زمان آمد به تیغه بسته کمی 2. اینجا را بینشون فاصله گذاریم تا که زمان سیم کشی زمان سنجش اگر حالا مشکلی هم به عمل اومد ما در حال من مشکلیش یابیم. و تیغه بسته رقم 1 اومد، قسمت گیریم اومد به 21 تیغه بسته یعنی کم. این قلف الکتریکی بود. باز 22 هم اومد به یکی کم 2. یکی کم 2. باز تیغه باز رقم 5 یعنی اومد به تیغه بسته‌ای کمی 1 و از تیغه بسته کمی 1 خارج شد. این قلف الکتریکیزم باری را ذکر میکنیم. آمد به یکی کمی 3. یعنی این قلف الکتریکی برای همزمان وصل نشدنی کمی 1 و کمی 2 کمی 3 گفتیم. اگر همزمان اگر وصل شد اتصال کوتاه بین فاصله 5 میرسه. خب باز ما داشتیم تیغه خود نگه دارنده کمی 3 یعنی زمانی که همین رله زمانی ما وصل شد تیغه بازش رقم 5 بود. تیغه بستش هم این کم از کم اومد با 13. یعنی ما اگر از 9 گیریم اومد با 13 و از 5 باید با 14. یعنی از این قسمت سیزده اول گیریم. 13 ما اومد وصل شد با یک طرفی تیغه رله زمان. 14 هم با طرفی دیگر یعنی همین رقمی 5 بود. یعنی تو اینجا علاقه شد و باز چیمون یعنی زمانی که کمیت فعال شد و اینچنین در ما هم رله زمان باید وصل شود. یعنی یکی رله زمانی ما زمانی که 14 یعنی این قسمت یعنی همین این اگر ما بین موضوع کنیم بهترش همین شد. این زمانی که کم 1 فعال شد رقم 14 تیغه بازش که این هم با 9 وصل است. رله زمانی ما هم شمردن وقت آغاز میکنیم. همه میبینیم که اون مشکلی هست یا که در برنامه نیست. امیدوارم اگر مشکلی نباشد. یک بار نقشه را سنجش میکنیم. منبع 3 فازه، 1 فازه. اینجا بینید فاز را
که وصله. قسمت لازم نیست. کمی دو وصل شد، رلی زمان وقت شمردن به اتمام رساند. کمی دو قطع شد و کمی سه وصل شد. یک بار دیگر نمود سدی محرکم مشاهده کنید. کمی یک و کمی دو و کمی سه. اما اینجا یک مشکلی هست که محرک ما راه اندازی نشده ایستاده. این سمت گردش نیست در خود محرک. این قسمت علاقه اتصال نیست. میریم و این مشکل به این است که محرک ما از جا کامل ندارم. پس میکنیم یعنی اینا این قسمت. زمانی که شما نقشه میکشید و همین پیوستگی سیما اگر وجود نداشته باشد، یعنی ترمینال های پیوست، شما میتوانید از قسمت فایل، setting، display symbolic connection، یعنی پیوستگی های همان نمودار، این قسمت بینید. اینجا بینیم علاقه چرا یک محرک نو اگر گیریم تو که مشکل باز این محرک هم به همون شکل است. مشکلی در اینجاست. نصیب شد. این قسمت و میریم منبع سه فازه و یک فازه. یک فاز درمون نیست. چون که اینجا علاقه گذاشته است. یک بار دیگر محرک سمتش پیدا شد. یعنی مشکلی در همین نرم افزار در وقت سیم کشیش است. میبینید ریلی زمان ما یکم وقتش زیادتر میمونه تا که شما مشاهده کنید. مدار دقیقی موضوعی کنتاتور کمی یک کمی دو وسط ستاره و پس از شمردن وقت نوری زمان ما وقت شمرد و تغییر کرد و نمودی پیوستی سکنجا. شاید سوال با میان بیاید که یعنی همون فاصله وقتی که بین همین زمانی که بین گزارش از ستاره به سکنجا است چند ثانیه است یا که چند قدر وقت است.
асосан ин ягон вақти муайян надорад, бастагӣ дорад ба ҳамон суръати муҳаррики шумо. Яъне суръати муҳаррики шумо замони роҳандозӣ бастагӣ дорад ба гаштовар, яъне ҳамон боре ки дар дӯши муҳаррики шумо. Яъне мегӯяд ки замоне ки суръати муҳаррик аз 75 то 80% расид ба суръати номӣ, яъне мақсад аз гузариш аз равиши ситора ба секунҷа ин коҳиши ҷараёни роҳандозист ва пурқувват кардани муҳаррик аз замони роҳандозист. Барое ки мо медонем ба намуди секунҷа як каман мушкилтара муҳаррика роҳандозӣ кунем, чунки гаштовари кам дорад, яъне моменти кам дорад. аммо равиши ситора баръакси ин моменти зиёд, яъне гаштовари зиёд дорад, аммо ҷараёни боло дорад. барои ҳамин муҳлате ки мо бояд ба намуди ситора кор кунем муҳаррики мо то ҳамон 75 то 80% суръати номист. Яъне сараввал мо уна ба ҳамон фосилаи вақте ки гаштовари номи мо то 75-80% расид, намуди ситора васл мекунем ва баъдан гузариш мекунем ба секунҷа. ва бояд як чиза ба қайд гирем ки замони ҳамин релаи ҳимояи серборира небинед қатъ шуд. ҳимояи серборира мо бояд тарзе гузорем ки баъзан танзимотҳо ҳастанд, хусусан дар муҳаррикҳои калон. агар имконият шавад, мо як видеои комил кӯшиш мекунем ки аз равиши ҳамин ситора секунҷа пешниҳод кунем, чунки хеле ҳам равиши муҳим аст, хусусан дар ҳамин роҳандозӣ бо контакторҳо. Яъне олитарин зинаи роҳандозии муҳаррик бо истифода аз контактор аст. яъне мо аз ин ҳам зинаи беҳтар надорем. ва фосилаи вақти ҳамин ҳимояи серборӣ бояд зиёдтар бошад аз релаи замони ки аз ситора ба секунҷа гузариш мекунад. чунки замоне ки мо муҳаррика ба сурати ситора роҳандозӣ мекунем, ҷараёни ниҳоят калон дорад ва ҳимояи серборӣ шумо кор мекунад. ва за ҳамин сабаб мо вақша агар дошта бошанд зиёдтар мегузорем, то ки замони роҳандозӣ муҳаррики моро қатъ накунад. баъзан релеҳои замоне ҳастанд, хусусан аз Schneider, ки онҳо ҳам танзимоти ҷараёни ҳимоявӣ доранд, ҳам танзимот доранд бо номи D-delay, ҳамон фосилаи вақте ки мо бояд гузорем барои ба назар нагирифтани ҳимояи серборӣ. яъне мо ягон фосилаи муайяни вақт мегузорем ки ҳимояи серборӣ мо дар замони роҳандозии муҳаррик кор накунад. инчунин бо дорад O-delay, яъне вақте ки бояд ҳимояи серборӣ мо таҳаммул кунад ва кор кунад. ва боқӣ пирӯз бошед.